نارنجان همراه سیاکلی قاطق شماره چا کنم. شیوید قرمه از اون غذاهای خیلی قدیمی و خوشمزه که می مام بزرگ خدا بیامرز چاگود. اندیام خوشمزه چاگود که انگشتان خورد. این خورش خوشمزه واسه شیویدان پاکا کنیم و شوریم و خورده کنیم. ایما یه پیلاو پیاز اونو می خورده کنیم. ایما روغن هم را سرخ کنیم نیم کنم. ایسه پیلاو گمش من مرغ تفتیم تا اونو بوبوش. ایما ادویه و سرخاد و شیوید و یه قاشقه روب و چند تا پامودور اونو اضافه کنیم آوده کنیم نیم بپچه. ترشیه این غذای خوشمزه آب نارنج. مرغ که بفت و خورش جاده کد آب نارنج و نمک اضافه یه تا جوشه که بزنه دمی خورش حاضره. یعنی این هوا من از این عطر بوده نگم شما. حتما این خورش خوشمزه چا کنید.